ٿي ويم. هاڻي مان هنن کي هڪون هڪ ڏيکائيندم. ڪيئن ڪر پاڻ کي سمجهن ٿا. ادا ڏسندو وڃيس. هاڻي مون کي ٻيرا هنن جي گهر ۾ نه اچڻ ڏجانء. هرگز هاڻ مان توکي هن گهر ۾ نه رهڻ ڏيندم. ڀلي ڪجهه به ٿئي. هن سان مان ڳالهيون ڪندم. اچي ۽ امان سان ڳالهاء. اڙي امان سان ڇا ڳالهايان؟ تون هتان وٺي ته ڏيکار. اڙي ڏاڍيون منهنجي ناڪون ڀاء ڀڃيندس. منهنجي ڀاء کي ڇو ٿو چئين؟ اڙي ها؟ يار تون ڪاوڙ قرآن کي مڃ. نه تون منهنجي ڀاء سان ڇو ٿو وڙهين؟ هو ويچارو منهنجو ڀاء سادو آ. اڙي نه ٿو هڻان بندوق نه ٿو هڻان. بندوق ڇو هڻندين منهنجي ڀاء سادي کي؟ ڪاوڙ ۾ نڪري وئي ڇو اچ ڀاء هلون اسان اچ. اي نه نه ڪر. ڪري مان پنهنجي ڀاء سان ويندم هلي. مان باهه ڏيانء. اڙي خدا کي مني جهولي نه نه ڀاء هل ته هلون. او پاپ ٿيندئي ڀلا. نه نه هل ته ها هلون ٿا هلون ٿا پري ٿي هلان اسان وڃون. ڀاء ڏس مون کي ڪاوڙ ۾ نه نه پري ٿي بس هاڻي هل ڀاء هلون ماني ٿا. مان ڪنو ٿي ويم ماني ڪير پچائيندي ٿيو ڪنو ڪنو ٿيو ڪيئن زالن سان وڙهبو آ. ۽ ڪهڙو وڙهيو آ مان ڪونه وڙهيو آ. منهنجو مقدر هيو منهنجي ماء مون کي توکي ڏئي ويهي رهيو. ها نه اٿ ڀاء هل هليا ڀاء هلون ٿا اچ هل ڀاء هليا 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 ڀاء اچ اچ. هل هل مان کي اڳ ۾ ڪر. اڙي ڪولا پڄئي بڻا ڀيڻ کي وٺيو ٿو وڃي اڙي مان ڪاڏي وڃان اڙي منهنجي سس ڪو ڳاٽو لهي اي ڌيء جو ڏنئي هاڻي وري ڌيء ڪچي ٿي مون کي صفا ڇورو ڇنو ڪري ٿا وڃن. اي دل ته چئي ٿي بس ڇا ٻڌايان اڄ ته سائين حسن بانو لڳين ٿي حسن بانو تنهنجو نالو بس اڄ کان وٺي حسن بانو ٿو رکان. حسن بانو ٿو رکي. ها سچي ڏاڍي وڻي ٿي اڄ مون کي. مان هن کي وڻان ٿي. ڀلا ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ وري ڪهڙي؟ او جيڪو اهو راشد شيخ ناهي سکر وارو ٽڪ ٽاڪر. ها. ان فون ڪئي هئي اچئي ٿو. اڙي تون هن جي فون کڻين ڇو ٿي ڀلا چري آن ڇا؟ دل ته چئي ٿي بس هان بڪي جو بچاء ڪيائين باقي سڄو ابزا تباهه ڪيائين تباهه. وري شو هاڻي هن مهمانن فون ڪئي آ ته اچان ته تنهنجا دوست آهن اچن ٿا ته تون وري منهنجو هانء بڪي ٿو ڪڍين. بس ڇا ڪيان تون فون کڻين ڇو ٿي هروڀرو منهن ئي منهنجو خراب ڪري ڇڏيئي. شو ٿو پوء دوستيون ڪرين دوست اچن ئي ٿا ته تون چوين ائين ٿو. ڪر هو الائي ڇا اچي ويو آ ڇا الائي ڇا. اهو در کڙڪائي ٿو سدائين شروع تون ڪنجهڻ ڪنجانء مهمان در تي آيا آهن. وٺ. گڏي برطانيا جي بدڪ ڪيئن تون مرد سان ڳالهائيندي آن تنهنجي اوقات آهي تون مون سان مٿو هڻندي آن وري ها سمجهين ڇا ٿي پاڻ کي؟ ڇا ٿيو ٿي، ڇا ٿيو اٿئي، مٿو خراب ٿي ويو اٿئي، شراب پيتو ٿي؟ موئا شراب نه پي آيو آهين، هيء مان بوتل پي آئي آهيان، بوتل. ڇو ايترو ذليل ٿي ويو آن، ڳالهائين ٿو؟ ايترو نه مون سان ڳالهائيندو ڪر، هي بوتل پيتي اٿئي، جيئن گلاس ائين مٿي وارو هنيومانء نه خبر پوندئي، رتو شاڻ ڪنديمانء. هل اٿ هتان هل نڪر هليو آ بيس ٿو ڳالهائڻ.